السلام عليكم اخواتات اخوات المولات، كي دايرين؟ لاباس عليكم؟ مزيانين؟ نتمنى ان شاء الله نتوما تشاهدوا هذا الفيديو تكونوا بصحه جيده ان شاء الله، نتوما وليداتكم في احسن الاحوال يا رب. اليوم اخواتات غادي نقدم معكم لي فروي كونجيراتور. عندي هنا اللتشين ها هو، عندي هنايا الرنش التفاح، وعندي البنان. رمضان راكم عارفين قريب ان شاء الله، الله يدخل علينا بالصحه والسلامه، وباش حنا نتمناو حنا وليداتنا والجميع يا رب. ولقيت لي فروي بكثره وجبت زايد، خدمت النص والنص بغيت نشاركه معكم على حسب اللي بغى يدير في الكونجيراتور. راه يندير في الكونجيراتور. عندي هنا اللتشين هاني ديجا بصعوبه، ها هو هاني ديجا بصعوبه ديال السيمانه اللي فاتت. ها هو كل الصاك درته بوحديته هكا في بلاستيكه، ياك عصير ديال النهار كيما بغى بنادم، بغى يخلط مع البنان تفاح اللي بغى. هذا هو المهم. هكا بغيت نوريك لكم هكا في الكونجيراتور، راه ما يكحل ما والو، والبنان حتى هو بالطريقه اللي غادي نوريكم ما يكحلش. ودوك غادي نبدا معكم. Bonjour tout le monde, j'espère que vous allez bien, que vous portez bien. Aujourd'hui, dans notre toute nouvelle vidéo, nous allons vous montrer comment faire pour conserver les fruits dans les frigos. Donc ici, on a des clémentines. Oui, congélateur, le congélateur. Donc ici, on a des clémentines. Ici, on a des oranges. Pamplemousse. Oui. Donc ici, on a des oranges, ici du pamplemousse. Ici, on a des pommes et des bananes. On va leur faire comme ceci. Et quand on les met au frigo, parce que ceux-là, ils datent de plus d'une semaine. Et donc voilà, comme on vous a dit, quand vous les mettez au frigo, ça ne noircit pas du tout. C'est vraiment une très bonne recette. Donc c'est parti, on va vous montrer comment on va faire. غادي نوريكم البنات البنان كي نديروه باش ما بسم الله باش ما يضيعش. نجيبوه بكثره وما ياكلناش الدراري، وانا هكا نستغل احسن. نبغي نديره في لاكلاص، نبغي نديره في لاطارط هكا في الديسير، يجي زوين. هكا البنات يعني درت لكم غير 3 حبات، بغيت نوريكم حيت انا ديجا راني دايره في الكونجيراتور، علاش ما كثرش. اللي حتى هو راني في لما انا ماشي معرف البروموسيون راكم عارفين، نزيد واللي هكا تقرب مازال ما لحقتليش عليه السيمانه انا نولي نديرها الكونجيراتور. وهكا البنات هاك نديروا له. درك غادي نديروا له باش ما نطولش عليكم. هكا نفرقوا كل حبه من خوتها هاك. Donc voilà, donc déjà pour commencer, il faut les couper en rondelles et puis il faut les aligner, mais qu'ils soient pas collés. هكا باش ما يبقناش مع بعضياتو هكا. وغادي ندخلوه الكونجيراتور هكا بلاصيط. Après on va rentrer dans l'assiette directement au congélateur. وكي يخرج من الكونجيراتور عاد نديره في البلاستيكات يبقى هكا شحال ما بغيتي. كنت بغيتي غير جوج طروف هكا تجبديهم تجبدوهم. كاين الخواتات والخوات المهم كاع اللي بغى يدير الشي ديال الكونجيراتور راه زوين، وراني ديما نجربه ماشي. وهاد المره بغيت نشاركه معكم، قلت علاش لا. غير يكون فيها البنان جديد، ما يكون لا مطبع لا كحل لا والو. وعاوتاني التفاح هكا على حساب لاطارط يجي بها زوين. Et pour les bananes, il faut qu'ils soient vous les avez à peine achetés. حتى شي طاش هكا aucune tache, etc. Pourquoi ça se soit comme ça doit être le process dans la conversation, dans le process ça reste longtemps dans le congélateur. وهكا الخواتات غادي نستمر هكا، غادي ندخلو للكونجيراتور. هاني وليت معكم الخواتات. هذا التفاح. Voilà, on est de retour avec vous et cette fois-ci on va vous montrer comment faire pour les pommes. Et juste tout à l'heure pour les bananes, on les a mis au réfrigérateur là. البنان راني دخلتها الكونجيراتور، وبقى ليا التفاحه واحده هو نقطعو هكا كوم سوسي هكا على حساب لاطارط. انا تعجب وليداتي لاطارط ديال التفاح. وي لاطارط ليها قلت انا لاطارط ديال التفاح بالعربيه متركيه. وهكا الخواتات تستمر هكا حيتاش ديجا عندي في الكونجيراتور. علاش ما غير راني نوريكم زعما الاقتراحات اللي بغيتو تجمدوه تقدروا تجمدوه. Il faut là on découpe comme ceci les pommes.
ويبقى هكا البنات. علاش لا بنادم ما كيخرج من ليكول الدراري كي كتكوني مزروبه شي عاد تبقاي تقطعي تلقايه موجود. وغادي نستمر ان شاء الله نولي تاني للتين ونولي. Voilà, on continue comme ceci avec les pommes et on se retrouve juste après pour les oranges. هكا البنات. Donc là, on a commencé par le pamplemousse. نقي كيقولوا بالعربيه الرنج. قطعوا هكا شريطات صغار حيت من نقطع عليه هرستي في الميكسور من يكون جيراتور. راه زوين. Donc voilà, on découpe comme ceci pour le هكا غادي pamplemousse. نستمر درت ليها هكا البنات. Donc là, on continue comme ceci et on se retrouve juste هكا après. باش في سعيد بقى ليا. À tout de suite. هاني وليت معكم الخواتات. هاني كملت كلشي اللي تشين ليه راه نخليه عندي بالصبر اليوميه. المهم هاني كملت كاع اللي تشين اللي عندي ودرك راني نقطع هكا. خرجوا لي فيها راكم تشوفوا داير بحال الرنج. كلاس بنتي منها النص. قالت لك عمري ما شفت اللي تشينا ماما هكا احمر ونسحب لي من الرنج ساعه لقيت كاع فيه اللي تشين وراكم تشوفوا البنات كلها احمر والله الا حلو. Donc voilà, on est de retour avec vous. Donc voilà, on a ouvert nos oranges. Comme vous voyez, on a une orange qui est rouge. On croyait au début que c'était un pamplemousse, mais non, c'est une orange. Donc voilà, on découpe comme ceci. منا بزاف انا ما سحبليش هكا مع ما حليتش تما. وهكا البنات نقطع حتى نكمل كاع. Et voilà, on continue comme ceci jusqu'à la fin. انا غير بغيت نشارك معكم حيت راني دايره قلت لكم في الكونجيلاتور راه عامره لي فروي هكا. عاد الوليدات راكو عارفين يقراو مره نعكز نجيب مره ما نعكز ما نمشيش. يكون عندي لي فروي في الدار ولادي يعجبهم العصير ديال الدار يعجبهم. وعارفين بنادم مع الوليدات في المدرسه والحمام كاع اليوم والله الا كاين فين نمشي ليكول ونجي ملي عاود نمشي ونعكز باش نمشي نجيب شي حاجه تكون خاصاني. صيفطهم غير هنا للمكازات اللي حدايا نقول سيروا وليداتي يجيبوا نتوما. وهكا البنات نستمر حتى نكمل كاع الكميه اللي عندي ونتلاقاو ان شاء الله. Il fallait continuer à découper comme ceci et on se retrouve juste après. À tout de suite. انا وليت معكم البنات. هو عندي البلاستيك خاص في الكونجيلاتور هكا. هذا هو البنان ها راني درته. Il faut là on est de retour avec vous. Donc les بارد bananes. عليا البنات بقيت نزل كوير هكا. بقاها دار الكونجيلاتور عندي مفكوك. Voilà, on est de retour avec vous. Et là les bananes elles sont refroidies. On les a mis au congélateur. Et là on les met dans des sachets. Des sachets comme ça. Ou spécial on peut les mettre au congélateur. لاكلاص يجي زوين. عندها مع لاكلاص ديالها يجي واعر معايا يكون في الكونجيلاتور هكا الخواتات. ويبقى هو ما يتغير له لا لون لا والو. جبت المكاس ساعه ما لقيتش فيها هذاك اللي عندهم البيضات هكا باش نشد. التفاح هنا الخواتات. En même temps on va le faire pour les pommes. درت غير ثمن وحده هكا كل ثمن في
ديال لاطار طبق ديتو كديسه. معنا ديجا قلت لكم راه عندي الفوجيراتور، درت غير معكم غير بينت لكم واش غادي نتقدروا ديروا بالفوجيراتور هكا. هكا البنات هذا التفاح حنا كنتو هاك. انا وحده خليتها باش نديرها درك عصير، ما درتهمش كاع، بربعه. هاني وليت معكم الخواتات. هذا هنا عندي البنان، عندي هنا التفاح، هنا عندي الاخر الرنش، هنا عندي اللتشين، هنا هذا اللتشين حتى هو، وهذا اللتشين راه ديجا كونجيراتور، راني خرجته غير من كونجيراتور باش نوريكم كي راه. وهذا هو خواتاتي الفيديو ديال اليوم، ونتمنى ان شاء الله يكون عند حسن الظن ديالكم، وراه تجربه مني راه يبقى لكم حتى لشهر شهرين ما يضيعش. Et voilà, j'espère que cette petite vidéo vous a plu. Si c'est le cas, comme d'habitude, n'oubliez pas de liker, commenter, partager et de vous abonner. Au revoir, à la prochaine vidéo. Et juste pour vous dire que ça, c'est celui qu'on vous a sorti pour vous montrer l'exemple. C'est les oranges, ici c'est le pamplemousse et ici c'est le banane. Et voilà, j'espère que la vidéo vous a plu. Si c'est le cas, comme d'habitude, n'oubliez pas de liker, de commenter et de partager. Au revoir, à la prochaine vidéo. السلام عليكم الخواتات، وفيديو جاي ان شاء الله. وهذا هو الاخر ديالنا ديال اليوم، الفيديو ديال اليوم، نتمنى ان شاء الله يعجبكم، وبسلام عليكم الخواتات.